اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ شیعہ اعمال سینٹر کو سبسکرائب کیجیے، لائک کیجیے، بیل آئیکن پہ کلک کیجیے تاکہ آنے والی تمام ویڈیوز بر وقت آپ کو مل سکے۔ سوموار کے دن کی دعا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ الحمدللہ الذی لم یشہد احدا حین فطر السماوات والارض ولاتخذ معینا حین برأ عن السماوات لم یشارک فی الالہیت ولم یظاہر فی الوحدانیت قلت الألسن عن غایت صفتہ والاقول عن کنہ معرفتہ وتواضعت الجبابرة لهيبته وعنت الوجوه لخشيته وانقاد كل عظيم لعظمته فلح الحمد متواترا متسقا ومتواليا مستوثقا وصلواته على رسوله أبدا وسلامه دائما سرمدا اللهم اجعل اول يوم هذا صلاحا واوسطه فلاحا واخره نجاحا واعوذ بك من يوم اوله فزعا اوسطه جزعا آخره وجعا اللهم انی استغفرک لکل نظر نظرته وکل وعد وعدته وکل عہد عاہدته ثم لم افی به واسألک فی مظالم عبادک عندی فأیما عبد من عبیدک او امت من امائک کانت لہو کے بلی مظلمتون ظلمتها ایاہو فی نفسه او فی ارضه او فی ماله او فی اہله وولده او غیبتون اغتبته بها او تحامل علیہ بمیل او ہوا او انفت او حمیت او ریاء او عصبیت غائبا کانا او شاہدا حیان کانا او میت فکسرت یدی وذاک وسعی ان ردها الی والتحلل منه فاسألك یا من یملک الحاجات وَهِيَ مُسْتَجِيبَةٌ لِمَشِيَّتِهِ وَمُسْرِعَةٌ إِلَىٰ إِرَادَتِهِ أَن تُصَلِّ عَلَىٰ مُحَمَّدٍ وَآلِ مُحَمَّدٍ أَن تُرْضِيَهُ عَنِّي بِمَا شِئْتَ وَتَهَبَ لِي مِنْ عِندِكَ رَحْمَةً إِنَّهُ لَا تَنْقُصُكَ الْمَغْفِرَةُ ولا تضرك الموهبة يا أرحم الراحمين اللهم أولني في كل يوم اثنين نعمتين منك سنتين سعادة في أوله بطاعتك ونعمة في آخره بمغفرتك یا من ہوا الہ ولا یغفر الذنوب سوا اللہم صلی علی محمد وآل محمد